فیصلہ قرآن وار ہے۔ حبیب کبریا دی مقدس حدیث پاک، قال علیہ الصلوٰۃ والسلام، حضور فرمایا، بندہ جیڑھا مر ویندے، ترائے بندے ہن جنہاں دے واسطے نیکی لکھیندی رہندی، مرݨ دے بعد وی ختم نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک حدیث دے موضوع دے تحت۔ فرمایا، فالاول، فرمایا، پہلا شخص کون ہے؟ مشکوٰۃ چاوے، بخاری چاوے، حدیث دی کوئی کتاب چاوے، کتاب الجنائز وچ حدیث واضح کر۔ حضور فرمایا، پہلا شخص او ہے۔ اب محبوب کبریا صلی اللہ علیہ وسلم مقدس ذات برکات پاک فرمایا، حبیب کبریا دی مقدس ذات دا مبارک منور معطر معنبر فیصلہ پرانوار۔ آقا فرمائن، ثلاثة اذا مات الانسان، فرمایا، انسان جیلے مردے، انقطع عمله، نیکی دے عمل رک ویندن، الا من ثلاث، ترے بندے دے باقی بچ ویندن۔ کیڑھے؟ حبیب کبریا دی مقدس ذات فرمایا، العلم ینتفع بہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جے قرآن پڑھے یا حدیث دین پڑھے تے دین پڑھے دا پئے۔ جݙاں پڑھاوݨ والا استاد مردے، اللہ فرمیندے، نیکیاں لکھݨ بند نہ کر، ایندے شاگرد جا پڑھیندے ودن، توں نیکیاں لکھدا رہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، حبیب کبریا دی مقدس ذات برکات پاک فرمایا، او ولد صالح یدعو لہ، ولد آہدن اولاد کوں، فرمایا، ٻال ڄمݨ والا۔ فرمایا، جیڑھی ایندی اولاد ہے، اللہ فرمیندے، فرشتہ ایندے نیکیاں لکھݨ بند نہ کر۔ ربا کیوں؟ اللہ فرمیندے، ݙیکھ ایندی اولاد ایندے واسطے ہتھ آلے تے جا پیندے ٻیٹھن۔ ایندی اولاد جیندی دعا منگدے رہن، میں رب ایندے تے راضی ہاں، ایندے واسطے نیکیاں لکھدا رہ۔ او فیصلے فرمایا، تریجھا شخص اور۔ حضور فرمایا، او صدقۃ جاریہ۔ فرمایا، جیندے واسطے مسجد بݨائی ہے، مدرسہ بݨایا، دین دا کم کیتے۔ اللہ فرمیندے، فلاݨا مر تاں ڳئے، پر ایندے ارواح واسطے مسجد بݨی ڳئی ہے۔ اللہ فرمیندے، ایندے نیکیاں لکھݨ بند نہ کر، جے تئیں مسجد وچ نماز اذان تھیندی رہے، بقا دا فیصلہ۔ چھوٹا جیہا اعتراض، اوندا سوال دا جواب چھوٹا جیہا، اوں فیصلے دے تحت ختم کرے نا، اکثر ختم پڑھدے جو ٹائم بڑا تھوڑا، افطار نیڑے تھی ڳیا۔ حبیب اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات برکات پاک شریعت دے تحت امام دے واسطے پنج وقتہ نماز باجماعت ہووݨا ضروری ہے۔ امام واسطے متقی ہووݨا ضروری ہے۔ چوری، گاری، بدکرداری والے دے پچھوں فرمایا، لم یقبلھا بصلاتک بعمل الفاسق وایمان الفاسق۔ بے شک۔ ایمان فسق رکھݨ والا، فرمایا، دے پچھوں نماز نہیں، کردار فسق برے کم رکھݨ والے دے پچھوں نماز نہیں۔ حرام کھاوے، حرام پیوے، حرام پاوے۔ ان آدیۃ، اللہ انہاں تے رحم کرے، میں بھولے ڳالھے تے رحم فرمائے۔ ان آدیۃ صلاۃ الخمسۃ مع بعض وترک بها۔ کئی نماز پڑھی تے کئی چھوڑ ݙتی، ہیندے نال وی اوندے پچھوں وی نماز جائز نہیں ہوندی رہندی۔ اللہ دی بارگاہ اچ زاری ہے، اللہ عمل دی طاقت نصیب فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔